ایجوکیشن ءَ ایم ایڈ کتا، بی ایڈ کتا، و بلوچستان یونیورسٹی ءَ ہم وانینگا ایں، و علامہ اقبال یونیورسٹی ءَ اودا ٹیوٹر ہم ہستیں۔ خاص کر ایجوکیشن ءَ آئی ءِ اسپیشلائز ہستیں کہ اودا ایم فل ہم کتگی و کنگا ایں، او پی ایچ ڈی بلکہ انرول ایں۔ نوں ما واجہ گیشیں جست کنیں، بندات ءَ مجید صاحب تئی نیمگ ءَ رویں۔ تو مارا علامہ اقبال یونیورسٹی ءِ مجموعی طور ءَ تاریخی بیک گراؤنڈ ءِ بابت ءَ سرپد بکن، چچو وقت کار کنگا ایں، او تو اے بابت ءَ مئے شرپدار ءَ سرپدی بدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درساں چہ پیش، ڈاکٹر زاہد دشتی صاحب، تو منا وتی بلوچی ٹائم پروگرام ءَ لوٹائینت، تو تئی ما باز باز منتوار و شکر گزار۔ علامہ اقبال اوپن یونیورسٹی ایکچولی 1974 ءَ پارلیمنٹ ایکٹ ءِ ذریعہ چہ جوڑ بیت۔ ایشی ءِ مقصد، مول و مراد اش ات کہ ہما جاگہ کہ face to face education province government اگاں سر بیت نہ کن، گڑا ما آ گونڈوانا فاصلاتی نظام تعلیم ءِ ذریعہ چہ وانیناں۔ جی۔ چونکہ وھد و حالات ءِ مطابق ءَ ایجوکیشن ءِ توکا و تبدیلی پیداک ایں۔ یک دورے بیتا کہ آ دور ءِ توکا ما ڈاک ءِ سسٹم ءِ ذریعہ چہ اسٹوڈنٹاں وتی اسائنمنٹ دیم داتگاں۔ اسٹوڈنٹاں ٹیوٹر ءِ گوما یک ڈاک ءِ ذریعہ چہ یک رابطہ بوتا۔ رابطہ بوتا۔ و ٹیوٹر ہم بھی وتی ہما اسائنمنٹانی کہ مارکس کہ داتگاں، الاس کتا، ایشاں ہم مارا بذریعہ ڈاک وتی ہما وتی کمیونٹی و رزلٹ کہ ما آئی ءَ را گوشاں ہما مارکنگ ءَ، آ ہم مارا کستیں دیم داتگاں تو، جی۔ او مارا سر بوتگاں۔ ایشی ءَ چہ ہما ڈیفیکلٹی ہم باز بوتا، پیپر ورک ہم باز بوتا۔ او مرچی و باندا علامہ اقبال اوپن یونیورسٹی پاکستان ءِ واحد یونیورسٹی ایں، جی۔ کہ میٹرک ءَ بگرے تا پی ایچ ڈی تک کنائینی۔ ہاں۔ میٹرک ءَ بگرے تا پی ایچ ڈی۔ میٹرک ءَ بگرے تا پی ایچ ڈی تک کنائینی۔ جی۔ او بلوچستان، آزاد کشمیر، ہاں۔ پاٹا، ای ایریازانی توکا میٹرک با فری کتا۔ ہاں۔ اچھا، میٹرک فری ہے۔ میٹرک فری وداؤٹ فیس۔ ہاں۔ او ایشی ءِ ساتھ ساتھ ءَ، فری ءِ ساتھ ساتھ ءَ ما کتاب ہم فری دیاں یار، اچھا، اسٹوڈنٹ ءَ را۔ بس جوان۔ او پدا ایشی ءِ توکا ما دگہ شرط ہم نہ جتگ کہ تو مارا میڈل ءِ سرٹیفکیٹ ءَ بدے۔ واہ۔ آئی ءِ ریزن ایش ایں کہ شرط نہ جنگ ءِ باز اسٹوڈنٹ ہست ایں، جی۔ کہ من تو وت یک ما ریموٹ ایریا ءِ چہ تعلق داراں، جی۔ باز ءَ ہفت ءَ وانگ یلہ داتا۔ ہاں۔ باز ءَ و ہما اسکول ءِ توکا سرٹیفکیٹ بھی اشتے نوں گاراں۔ ہاں۔ آہاں کہ وتی وانگ کہ یلہ داتا، آہاں ما دوبارہ قومی دائرہ ءِ توکا آرگ ءِ واسطہ، وانگ و زانگ ءِ دیمروئی ءِ واسطہ، جی۔ آہاں یک ما مواقع ما داتا۔ جی۔ اور ایشی توکا پدا ما عمرے ہم قید اچ نہ کتا۔ جی۔ ایشی توکا رزلٹ درتکا کہ بلوچستان ءِ توکا من دیستا کہ خاص کر چاہے مئے کوئٹہ ڈویژن بہ بی، چاہے قلات ڈویژن بہ بی، چاہے مکران بہ بی، چاہے ژوب لورالائی ڈویژن بہ بی، اے ڈویژنانی توکا انرولمنٹ میٹرک کے گیشاں چہ گیش پیداک انت۔ ہاں۔ و مرچی باندا ما علامہ اقبال اوپن یونیورسٹی ءِ جند ٹوٹل مئے پاکستان ءِ توکا 58 برانچز آں۔ اچھا، 58۔ 58 آں۔ و بلوچستان ءِ توکا مئے یک ریجنل کیمپس، ہب برانچ، ہب کیمپس مئے کوئٹہ ایں۔ و باقی دگہ مئے چار ریجنل سینٹر ہستاں۔ گوادر ہم بوتا؟ جی، گوادر ہم ہستیں، جی۔ ہاں۔ و ہمے وڑا پدا ما وتی واسطہ دگہ ماڈل اسٹڈی سینٹر بھی انو یکے ما جوڑ کتا، باقاعدہ فنکشن ایں خاران ءِ توکا۔ ہاں۔ ماڈل اسٹڈی سینٹر، ہاں۔ کہ آ 3 سال ایں کہ آ کارا ایں انو۔ جی، جی۔ و باقاعدہ انو ما لہتینانی اپروول گتا۔ جی۔ ایشی توکا شش اپروول من گتا مزید۔ ایشی توکا چاگی، ہاں۔ زیارت، ہاں۔ و لورالائی، اوتل، ہاں۔ و ای علاقہ، ہاں۔ ادا مزید ما ماڈل اسٹڈی سینٹر بنائینگا۔ جی، جی۔ و علامہ اقبال اوپن یونیورسٹی چونکہ انو ما اسٹوڈنٹ ءَ را وتی کہ ایڈمیشن ءَ تھرو آن لائن کہ کنت، جی۔ وتی ہما CNIC ذریعہ چہ آئی ءَ را باقاعدہ یک I D ما ایشو کنن دیاں۔ ہاں۔ آ I D ءَ را ما آئی ءِ LMS system گوشن۔ ہاں۔ لرننگ مینجمنٹ سسٹم گوشاں آئی ءَ را ما۔ ایل ایم ایس ءِ تھرو ءَ چہ آئی ءَ کہ یک ایل ایم ایس ءِ پاسورڈ یک ہما آئی ءَ یک I D کہ دیگ بی، آئی ءَ باقاعدہ آن لائن موبائل ءِ سرا آئی ءَ میسج رو۔ اگر ان کیس اسٹوڈنٹ بے حال ہم بہ بی، ما آئی ءَ را پدا دوبارہ دات کت کناں۔ او آ لرننگ مینجمنٹ ہرچی کہ آئی ءِ اسائنمنٹ آں، ہمے لرننگ مینجمنٹ سسٹم ءِ توکا رواں۔ آ کہ وتی ٹیوٹر ءَ سبمٹ کن۔ ٹیوٹر پرس کن عبدالرحمن صاحب ایں، بلے اسٹوڈنٹ نوشکی ءَ نشتا۔ جی۔ آ عبدالرحمن صاحب ءَ را وتی ہما اسائنمنٹ ءَ سبمٹ کن۔ سر، ما ترا گیشیں جست کنیں مئے والا۔ جی، باز جوان۔ جی، شرپ داراں، بحث و تران بوگا ایں۔ ما اے سرحال چو مزن ایں۔ ما جست کناں دگہ گیشیں گپ و جست کنیں۔ انچو کہ اے لازم آسراتی آں، آن لائن سسٹم بی یا فاصلاتی ڈسٹنس ایجوکیشن بی۔ اے مطلب ایجوکیشن دیگ ءِ مختلف وسیلہ آں۔ ضرور پیش زمانگا ہما مردم، پیریں مردم آں یا مردم آہانی روزگار استیں، آہانی دگہ کار و دندا استیں، آ وتی کلاس ءَ اتک نہ کناں، تو لازم آہاں لوگ ءِ توکا وتی اسائنمنٹ ءَ یا وتی کاراں کناں و آئی ءَ دیم دیاں۔ اے تو جوانیں چیزے کہ مختلف وسائل، مرچی انٹرنیٹ و سوشل میڈیا ءِ ذریعہ ایل ایم ایس ءِ گپ بو، تو لازم آ ہم یک سسٹمے کہ اودا ہم آن لائن وائنگ بی، چونکہ اے کرونا کہ اتکگا، اے تعلیمی ادارہ درستاں ہمے سسٹم اڈاپٹ کتگا، پرچہ کہ مردمانی گوما فیس ٹو فیس کلاس بوگا نہ، دگہ کرونا ءِ خطرہ، تو بازیں یونیورسٹی ہم شروع کتگا۔ تو لازم ٹیکنالوجی نوکیں، جدیدیں، نوکیں جوانیں کار ترا گوشی، تو لازم ایشی بابت ما گیش جست کنیں۔ عبدالرحمن، تو چی سرپد بے کہ لرننگ مینجمنٹ سسٹم ءِ واجہ گپ جا؟ سر، لرننگ مینجمنٹ سسٹم یعنی جدید ٹیکنالوجی یک کارگرے۔ جی۔ ایشی باز مزنیں امپورٹنس۔ جی۔ چوشن کہ لرننگ مینجمنٹ سسٹم ءِ کوڈ سسٹم است انت، ہاں۔ آئی تا ٹیوٹر موجود انت، فرض کرے ٹیوٹر اسلام آباد ءَ موجود انت یا کوٹہ۔ ہاں۔ اسٹوڈنٹ موجود ہیں خاران ءَ، تربت ءَ۔ ہاں۔ تو اسائنمنٹ آئر دئیگا بی، جی۔ کوسچن پیپر باقاعدہ آئر اسائن بئیگا بی ہمیں ایل ایم ایس ءِ ذریعہ۔ یعنی گسا نندوکیں، وتی لوگا نندوکیں، ہمودا یہ آئرا ملگا انت۔ دوارا ایشی بینیفٹ ایش انت کہ آ وقت وتی اسائنمنٹ ءَ آ کہ جمع کن، سبمٹ کن، انسان آئی تا غلطی بی، تو ڈائریکٹ آئی کانٹیکٹ گوں ٹیوٹر ءَ ہست۔ اچھا، ٹیوٹر ءِ نام آلریڈی موجود انت، آ گوں ٹیوٹر ءَ کانٹیکٹ کرتگاں کہ منی مروچی اسائنمنٹ اے وڑ انت، منی اسائنمنٹ ءَ سر تو چینج بکا۔ جی۔ یعنی ایشی تا ہچیں ریٹن ءِ ڈاک ماک ءِ نظام ءِ ضرورت نہ انت۔ ہما ٹائم ءَ آئرا ایڈٹ کنت اور چینج کنت، نوکیں وتی سبمیشن ءَ کرت کنت۔ دومی ایش مارکنگ بی، مارکنگ شہ اسٹوڈنٹ ءَ ڈکگ ءَ نہ بی۔ ہاں۔ اوپنلی مارکنگ بی، ہما ٹائم ءَ ٹائم ٹیچر ادا مارکنگ ءَ کاں، اسٹوڈنٹ ہما ٹائم ءَ ٹائم وتی مارکانا گندی چاریتی۔ یعنی ہچیں ڈاؤٹ نہ بیت، آئرا شکے نہ بی۔ یعنی اگر آئرا آبجیکشن بی، آ ڈائریکٹ ٹیوٹر ءَ واپس میل کنت یا فون ءَ کاں کہ سر منی اسائنمنٹ ءِ تا نمبر صحیح انت یا کم آ، مطلب اوپنلی گپ جتگاں۔ یعنی ادا ادگرے نے، پابندی نے، خبردار کہ اسٹوڈنٹ گپ مجا یا اسٹوڈنٹ آبجیکشن مکاں، یہ اوپنلی۔ تو ایل ایم ایس سسٹم ءِ مطلب یہ بعض انچیں چیزے بی کہ آ ٹیوٹر آ چیز سرپد نہ بی، جی، جی۔ بلے ہما رابطہ بنیاد آ چیز کلیئر بی۔ کلیئر بی، یعنی اسٹوڈنٹ ہم کلیئر کنتے، ٹیچر ہم کلیئر بی۔ دومی ایش انت اکثر اسٹوڈنٹان معلوم نہ بی۔ جی۔ یعنی امپروومنٹ ایجوکیشن ءِ تہ چون کت کہ اسٹوڈنٹ اور ٹیچر ءِ درمیان ڈسٹینس مہ بی۔ جی۔ ڈسٹینس ءَ چون مہ بی، یعنی بعض جاگہاں گندے پیپر چیک بنت ہارڈ فارم۔ ہاں۔ یعنی یہ تو سافٹ فارم انت، ہاں۔ ایل ایم ایس ءِ تہ ہارڈ فارم مارکنگ بی، اسٹوڈنٹ آخر اسکان مارکاں نشان نہ دینت۔ ہاں۔ حتیٰ کہ آخر آئی ڈگری ءَ کئیت گڑا اسٹوڈنٹ ءَ پیش دئیگ بی کہ تئی نمبر اے۔ یعنی ایشی تہ پر اسٹوڈنٹ ءَ امپروومنٹ نہ۔ ہاں۔ فرض کرے یک پیپر ءَ حالکاں اسٹوڈنٹ منی پیپر ءَ مارکنگ کم ہے، ہاں۔ دومی ءَ کوشش ءَ کن، یعنی یک آدگر ہمت ءَ دنت اسٹوڈنٹ ءَ را کہ تو محنت کا، تئی کمزوری است، یعنی ڈیورنگ the آدگر ایشی تہ ایجوکیشن ءِ تہ چیزے ورڈ استعمال بی ایجوکیشن ءِ ایوالویشن آئرا گوشن، فارمیٹیو ایوالویشن، سمیٹیو ایوالویشن، ڈائگنوسٹک ایوالویشن۔ ہاں۔ یہ ضروری انت کہ اسٹوڈنٹ ڈیورنگ the study وتی یادگراں گندگ ءَ تک انت، گڑا برائی امپروومنٹ ءَ کئیت۔ ہاں۔ تو ایل ایم ایس ءِ یہ فائدہ گاں۔ اور اینی ٹائم آئرا ٹائم دئیگا بی باقاعدہ کہ اے ٹائم آ شہ اے ٹائم اسکان تو جمع کرت کنئے۔ انسان انت آ اسٹوڈنٹ ءِ مجبوری بی تو آ اسٹوڈنٹ ہمیشی تا ریکویسٹ ءَ دیم دنت۔ جی۔ باقاعدہ ایل ایم ایس سسٹم ءِ تا وتی ٹیوٹر ءَ را ریکویسٹ ءَ دیم دنت کہ منی یہ مجبوری انت، تو منا ڈیٹ بدے۔ تو علامہ اقبال اوپن یونیورسٹی وت ٹیوٹر ءَ اختیارات داتا۔ تو ایشرا ٹیم داتا کنے۔ آ ٹیچر باقاعدہ ادا ڈیٹ دنتے کہ ترا 4 روچ ءِ ٹیم ضرورت ہیں، 10 روچ ءِ ٹیم ضرورت ہیں، 5 روچ ءِ، آ ٹیم دنتے، ٹیم دنتے، ایکسٹینڈ کنتے اسٹوڈنٹ۔ یعنی علامہ اقبال اوپن یونیورسٹی ءِ کہ یہ سسٹم انت، یہ اسٹوڈنٹ آں فیسلیٹ کن، سہولت مہیا کنتے، تاکہ تمام ہر چنکا تو اسٹوڈنٹ ءَ سہولت ءَ آ تعلیم ءِ نیمگا رجحان کن۔ تو ہمیں اور سیم ٹو سیم ماجد صاحب چو کہ گوشتے فری ایجوکیشن میٹرک ءِ گپا رکھو، تو 100 پرسپیکٹس ءَ خالی جمع کنگ ءَ۔ یعنی جرمنی واحدیں ملک آدا فری انت ایجوکیشن۔ ادا پاکستان ءِ تا واحدیں علامہ اقبال اوپن یونیورسٹی کہ میٹرک ءَ را فری تعلیم دے گتا۔ یعنی آئی تا مچ بکانا فری دے گتا سر۔ کم سے کم یک بک ءِ قیمت 1000، 2000 ہے۔ شہ اسٹوڈنٹ ءَ 1 روپی نہ گرگ ءَ سر۔ فری اونلی 100، 100 ءَ ترا سر معلوم ہے یک کپ چائے نہ۔ تو 100 ءَ ایشی تے سب شمچ مزنیں فائدہ مدرسہ اسٹوڈنٹ کہ استن، کہ مدرسہ وانگ ءَ تا، آوان زیادہ بینیفٹ بیگ ءَ تا سر۔ یعنی آ ڈائریکٹ اپلائی کرتا کناں۔ آوان زیادہ سے زیادہ موبائل است، ہما موبائل ذریعہ وتی یہ تمام چیزاں چلائینت۔ باز جوان۔ ما ترا گیشیں جست کنیں، شرپداراں بحث و تران بوگا ایں علامہ اقبال یونیورسٹی ءِ وانگ ءِ سسٹم ءِ حوالہ، تو آئی ءِ یک آسراتی ہم سہولت ہم کہ فاصلاتی تعلیم ایں کہ آ یک جاگہ چہ آتکگے یا پی ایچ ڈی آتکگے، تئی داخلہ بیتا۔ گڑا ما تئی سی ایم ایس ءِ توکا تئی چالان ءَ مان کناں۔ تو وتی چالان ءَ وتی سی ایم ایس ءِ توکا ڈاؤن لوڈ کنے، فل کنے۔ نو توئی کلاسز باقاعدہ آ سی ایم ایس ءِ توکا ما یک شیڈول ترا دیاں۔ کہ اچھا، اے درائیں ترتیب ابو ترتیب ہستیں کہ جی اے تئی ورکشاپ با، انچو ورکشاپ تئی آن لائن با، انچو کریڈٹ آورز تئی ہستاں، اے ترا اسلام آباد ءَ گرگ کپاں۔ نو پدا چارگ بی کہ تو کوام ایم فل ءَ روگا ئے یا کوام پی ایچ ڈی ءَ روگا ئے۔ لہتیں ہما سائنسز ءِ کورسز آں، لہتیں سوشل سائنسز ءِ کورسز آں۔ او ایم فل ءِ توکا انو ما بلوچستان ءِ توکا خاص کر گوادر، تربت، آ بیلٹ کہ بیتا اور خاص کر کوئٹہ سٹی اور پشین ءِ باز مردماں ادا اتکگا ٹیچر ایجوکیشن ءَ مچارے آہاں باز دلچسپی زرتگ ءُ باز اتکگ۔ اور ما زرت ٹوٹل گڑا اسلام آباد بیس ءَ انرول نہ بوتگ، ہمدا کوئٹہ چہ بوتگ۔ کوئٹہ چہ بوتگ، بلوچستان ءِ حساب بوتگ۔ جی ہو، بلوچستان ءِ حساب بوتگ۔ جی، باز جوان۔ جی، شرپداراں، ما واجہ ماجد حسین ءَ باز اہمیں گپے کہ ریجنل ڈائریکٹر ہیں علامہ اقبال یونیورسٹی ءِ بلوچستان ءِ on line education, district education کہ نوکتریں دور ءِ زمانگ ءِ وسیلہ آں تعلیم و علم و دیگ ءِ، تو اے لازم مردمانی واسطہ آسراتی آں، ہما نودربرانی واسطہ، ہما اسٹوڈنٹانی واسطہ، یا ہما مردم کہ آنی مشکلات باز آں، آنی ذمہ واری باز آں، آ فیس ٹو فیس یا کلاس آتک نہ کنن، کلاس گپت نہ کنن، تو اے جوانیں آسراتی سہولتی کہ بوگا ایں، تو اے بابت ءَ باید ایں ما موقع ءِ سرا فائدہ چست بکنیں اور ادارہ ءَ وترا انرول بکنیں۔ اور آ درائیں چیز کہ است، ٹیکنیکل چیز مردم ذہن توکا باں، آ وقت حساب ءَ گیش گیوار باں، آ راہ و در پچ بی۔ بازیں مردم ایشن باز کنفیوز بی کہ چون اپلائی کنگیں، چون ٹیسٹ دیگیں، بلے یک سلسلہ ءِ ہما طریقہ کہ روان بے، آ چیز آسان تر بوان باں۔ تو اے بابت ہم گیشیں جست کنیں۔ تو واجہ عبدالرحمن چے سرپد بے کہ ایشی ایڈمیشن پالیسی بہ باں مجموعی طور ءَ چو باز مشکل آں تاکہ ڈگری برسی و تاکہ تئی کلاس بہ باں، ایشی پروسیس ءَ تو سمپل گندے، اگر پیچیدگی ہستیں، چے صورتحال ءِ بابت چے گوشے؟ ڈاکٹر صاحب، علامہ اقبال اوپن یونیورسٹی ءِ کجام ایڈمیشن پروسیس ہے؟ سر، علامہ اقبال اوپن یونیورسٹی انتہائی آسان کرتا ہے سر۔ جی۔ یعنی بلوچستان ءِ دور درازیں علاقہ کہ استنت، فرض کریں من ترا نوشکی ءِ مثال دیں، نوشکی ءِ درزیچہ انت، عیسیچہ انت، یا چاغے انت، دالبندین ءِ، نوکونڈی بو سر، ہما علاقہ ڈیزرٹ آن علاقہ سر۔ یعنی یک مردمے ڈیزرٹ ءِ تہا انت، آدا سر انچیں وقتے بوتگ کہ ٹیچر شتہ نہ کنت سر، فاصلہ ہیں، دور ہیں۔ تو ہما مروچ باندا موبائل ءِ سسٹم انت، آ مردم ڈائریکٹ موبائل ءِ ذریعہ یا آن لائن ءِ ذریعہ ڈائریکٹ وترا انرول کرت کنت۔ آئرا یعنی آفس ءِ چکر جنگی نہ انت۔ بلکہ موبائل استعمال کنی، ہاں، انرول بوگی۔ بس آن لائن تو اپلائی کنے، ہارڈ کاپی ءِ ضرورت نہ۔ اگر ہارڈ کاپی انت اپلوڈ کنے سر، انتہائی یعنی آسان کرتا۔ ہارڈ فارم ءِ ترا جمع کنگی نہ انت۔ یعنی ترا یک دور درائیں چیز آن لائن۔ آن لائن، یک دور جاگہ ءِ شہر سٹی ءِ یعنی کوٹا ترا اتنگ ءِ ضرورت ہی نہ انت۔ تا ہما دا شمودا وتی اپلائی کنے، ترا رجسٹریشن نمبر الاٹا بی، ترا باقاعدہ وقتاً فوقتاً آوان خاطر سر مختلف ہر ڈسٹرکٹ ءَ یک یک کوآرڈینیٹر ایر کرتگاں۔ باقاعدہ آ گوں آوان کوآرڈینیٹ کناں، بلکہ نون ہم سلیکشن بوتا، ماجد صاحب بلکہ آوان یادگرا کرتا، ہر ڈسٹرکٹ ءَ یک یک مردم آ پورا ڈیل کننت گوں آئی۔ جی۔ یعنی ایس ٹی ءِ تہ انت آ ڈیل کنت، مسئلہ ءَ بیت آ سمجھائینیت، یعنی فون ءِ ذریعہ تمام آن لائن سسٹم آئی، یعنی باز آسان کرتا یہ سسٹم ءَ پہ ایجوکیشن ءَ۔ یعنی ہما مردم کار کنت، یعنی پہ وتا روزگار کن، کاروبار کرتا کن، بے شک آ وتی کاروبار ءَ کن، اینی ٹائم اور آن لائن آ وتی اسٹڈی ہم جاری کرتا کن۔ باز یہ بینیفٹ۔ جی شرپدار، بحث و تران بوگا انت، علامہ یونیورسٹی ایڈمیشن پروسیس، وانگ ءِ راہ و در، اے چے معاملات انت، تو لازم متعلقہ سیادی داروکیں مردم کہ نشتگ انت، آ مارا اے بریفنگ دیگا یا سرپدی دیگا کہ اے آسانی، ارزانی است انت، مشکلات نیست انت، مردم ہمت بکن، درائیں چیز آسان بوت کناں۔ تو لازم اے موقع حسابا مردماں چارگی، وانگی، تو اے بابت ما گیش جست کنیں۔ واجہ ماجد صاحب، انچو کہ جنکانی حوالہ بچارے، بلوچستان سطح بچارے کہ باز جنک کالجاں، یونیورسٹیاں یا تعلیمی ادارہ آتک نہ کناں، بازیں مجبوری باں، کسی سور و سانگ بی، چک و چلانگی بی، کسی فیملی وتی اجازت نہ داں۔ تو جنکانی واسطہ ہم یک بلائیں، جنینانی واسطہ ہم بلائیں سہولتے کہ آ آن لائن یا ڈاک ذریعہ، ڈاک ذریعہ مچ ختم ہے، بلے آن لائن مطلب ڈسٹنس ایجوکیشن حاصل کتگ۔ تو مجموعی طور شما انرولمنٹ جنکانی چے وڑ صاحب ہے؟ تو میں شرف دن سر۔ زاہد صاحب، ڈاکٹر صاحب مہربانی۔ مے انو انرولمنٹ مے کرا زالبول گیشتراں۔ ہمے گپ کہ تو جت۔ آئی وجہ ہمیشیں کہ زالبول وتی لوگ توکا نشتگاں، ایمبرائڈ موبائل گونے، آن لائن ذریعہ چہ وتی ورکشاپاں گرگا ہاں۔ وتی سی ایم ایس کہ آئی را الاٹ ہیں، وتی ہما سی ایم ایس ذریعہ چہ وتی رزلٹ چاراں۔ سی ایم ایس ذریعہ چہ وتی ہما رزلٹ اپڈیٹ یا رزلٹ بارہ ایرر پیدا کیں، آ ریکویسٹ ڈائریکٹ اسلام آباد ہیڈ آفیس را اور منا دوئینانا کستیں دیم دات کت کاں۔ جی۔ کہ آ سبمٹ بٹن ءَ جاں وتی ریکویسٹ ءَ لکھی، آ ڈائریکٹ کستیں دیمی داں۔ او ہمے حساب ءَ یرا ما لرننگ ایل ایم ایس ہم الاٹ ہیں۔ نو لوگ ءِ تہا نشتہ آئی کتاب ٹوٹل آئی جندے ہما پی ڈی ایف شکل ءَ، پی ڈی ایف شکل ءَ باقاعدہ آن لائن آئی را اویلیبل ءَ۔ آ کہ وتی ہما پاسورڈ I D ءَ جاں، ہما کورس کوڈ کہ آئی الاٹ بیتا، ہما کورس کوڈ کتاب ءَ وتی کلک کا، آ ٹوٹل کتاب آئی پچ بیت، آئی دیما کیت کہ جی او چی یہ، چی یہ نہیں۔ کم ما ایڈمیشن بارہ کم ڈاکٹر صاحب گپا کم ما دیمتر بری۔ ڈاکٹر صاحب، ما پیشا انگتا بنگ